هديان كلا هديك مدحويني ما حب قمن لا كل ده وده سكول وريك تكابي العلاس عبر لا تسعة ولا ستة ديان كلا مدحويني لا هديك ما حب قمن لا ده كل نورتا مقعي وأمير حسن محمد أفر لا تنسع ده كل نورتا وقت هير وقت جاي يرسل لكن إنك استو وقت يجري هاي كل وأنت عند ألبام كي يجي يقول جاونا أنا جاي سنة يوم بين نقانيسا أنت هذا يجري هاي كشاف هذا يجري هاي هذا بسالو ما سوي مقعي بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله تعالى وبركاته داول يا شنو القيمة هي قدر أنت نجم مدن ومال كستو العالم كتجوك تاني سكستو نو داول إسابة كسر وهذا إس إم تي في هي مجال الجيجا وبرنامج كي كفتنك هي سؤال كديسكا سؤال شان ما تدك ودين لنا واحد تاي هدي أفري الله باتن ساعة لجوسيو وهبين يا مالين لو يراد الدولة دولة دكان كسومالي لما تحوين الله يعاقد يجيب محاب قبل الله هاي كسر ما يعاقد الله بلاوي ما يعاقد حالة حسن حاشي dan ku soo dhawaada aragtidayda ee horta aanu ku rajaynayna inaan madaxweyne noqdo haye insha Allah hadii la yiraahdo mustaqbal waxaan la dagaalamay la koob musuqmaasuq 4-5 saac lagu siiyo 4-5 saac hadii la siiyo musuqmaasuq horta man koob ka oran laha haye iga u qaalsan waa musuqmaasuq 4-5 saac aad ku bixin la inaad musuqmaasuq ee musuqmaasuq dhameeyo ka taqaluso marka waraaqo ma saxay la admiya maxaa dhacay waraaqo saxay la adiga aad dol ma saltay adiga oo magacaaga ku bilaabaya waxaad haysataa 24 saacadood waa habeen iyo maalin deegaankan ama Somali State ama madaxweyne lagaaga dhigay maxaad qaban lahayd magacaygu waa Nuur Raage 24 saac aan madaxweyne deegaanka laga dhigay Soomaa 12 saac waxaan ka saar lahaa deegaanka dhawbti iyo wixii Itoobiyaani oo sheegtaba waxa la wixii xamaar saar 12 saac ee kalena musuqan deegaanka ka dhameyn lahaa ويلي لو يتوان ساعة وحا صار لا وحيا الصومالي هاين لو يتوان ساعة كلنا وحا لدى يالله ملا مسوق ما سوقة هذه يدوان ما تسنتهاي تنكات عوضي برنامج شيدة أدوه واد ما تسنتهاي سؤال بل لكن ما تكوك القاضية سلام ترى وكاك قاضي أفر الله تسع بلوسي هبين يا مالي ديجان كانت مدحوينك التايبة لوي ما حب قبل الله أنا وحان قبل لها سؤاشي جوابت ونوك ورد هي حتى يقول ريمان بحين لها wixii Itoobiyaan ee gobolka jooga ayaa ka saar la waayo shaqooyinkii ay dadka Soomaalida ay xaq u lahayn qaban lahayn ayaga ma qaad maanta ayaa guri aanu jooga ayaa guriga guri ku xiga la dhisay qol Itoobiyaan ma dhisay ay dadkan ayaa maxay dhisay dawladda iyo xafiisada fadhiye iyaga ana ka badan iyaga ba deegaanka naga badan halka Itoobiyaan ku hana qafaan adi aad aanu aan leeyahay aadna ku sara afgaando salaamullah aad dal maatsan talaabaya waxaad haysataa 24 saacadood deegaanka madaxweynaha lagaaga dhigay maxaad qaban lahayd walaal waxaan qaban lahaa nabad uma sugi la walaal nabada dafir la taga suulad magacaaga waa dilowday ee magacaygu waa Jamal Cabdi Yusuf waa habeen iyo maalin dhan ma nabada umad ku suulad mise wax kale qaban lahayd waxaan ku soo kordhin lahaa oo kale fursad aan nolosha dadka masaakiinta aan caawin lahaa masaakiinta aan caawin lahaa haa dabcan jeegag baan qorlay oo lacag baan siin lahayd may waxyaalaha iskuulada iyo waxyaalaha kale oo yaa tixi lahayd haa adiga dad ma tanta dafir la taga waxa istaamada xubin deegaanka laga dhigay maxaad qaban lahayd waxa horeyn qaban lahaa haa waxa horeyn qaban lahaa haa wallahi waxaan qaban lahaa waxa horeya dadkan ee gurinaaga ardayda garnaysa ardayda kuwa gurinaaga gurinaaga maxaa Soomaali lagu dhaa gurinaada kuwa xamag tacbade haa derbi jiifta derbi jiifka kuwaas markuu wada xuq qaban lahaa kuwaas wada xuq qaban lahaa intaad urursaad meel ku xareen lahaa haye maxaa kale ku darnay isti wax kala dayaa kaas ka badan miya aad dad ma tantay haa afra tisac kaliya wadaanka madaxweynaha laga dhigo maxaa qaban lahaa halo waxaan qaban lahaa marka hore oqolaanba halkayna dhigtay aad iyo aad waxaan jecelnahay inaynu horta hore wixii aan oqoon u leenahay aanu ka nimid muxuu ahaa haye waxa la yiri oqoonyahan oqoonyahan muxuu oqoonyahan ku yahay sax wuxuu qoonyaan ku yahay wuxuu ka yimid iyo wuxuu haystay iyo wuxuu fidin lahaa ayuu ku yahay wax dibad laga la yimid kuma aha kuma aha haye horta waxa weeye dadku wuxuu ku soo qoray wax walba dhaqato aad iyo aad iyo beere leeyaan halkaas ay soo gaarsiisay halkaas aan kor uga qaadi lahayn inaan hawsheedii galno oo waxaynu haysano aanu fidinno oo dadku ku baahino oo barno weeye Soomaad garto waan gartay afar ilaa taga saac marka ma intaas qaban lahayn maya afar ilaa taga saacadan ku wada waxaan ku leeyahay marka hadda layno yadi qoonyahan baa la yidhi qoonyahan way fiicanta waxba u soo kordhay soo had gartay ma laakiin waxa u soo kordhay waxaanu horta aasaaskiisii gartay halku ka yimid muxuu halkan ku soo gaadhay muxuu waxbarasho ku tagay halkuu kaga tagay maxay ahayd halkuu ugu soo noqon maxay tahay halkuu ka qaadi maxay tahay waan gartay soo had gartay ma marka taa la soo gaadhsiiyo dadkii darajada horumar iyo garasho la siiyo
وحاورون أفكا إلا مال قشادو بالآبي ما أقولون ها وقت يلا يستويري وأفر لا تنسى عود ملحوينة هاي ها وقدم أهري بكامل مركا وحن دوني وحلا هاي ورسيدي وحلقون نقول لها ولي الله ما هيو وانقر سيدي وحلقون نقول لها هنا وحي نسوق قارسي حق الكاميرا وحي هالك نسوق قارسي أيهي تهي وانقر طيب وحي هالك نسوق قارسي هنا وحن نهيدة حولة دقاتية بير اللي يبان وحي مركا حولي وقل نقول لها المياه ما يوما نقول هنا وما بوضي أنه كمبيوتر سانسي وحوه بوضي وحن دونا يا هالك نشوقه إنا سيدا يا محاربة وحكون نقطي وحي هاي بير لي يبور لي بي هاي ما تلميل بي قادي إنا نقول نتيو خلق التهابة قادنو ون هالك ذا قادنو يا نهبنا أدول ما أفر إلى وطن ساعة كلية مدحنا لقدر ها مركا وحن نقول له مدحنا وقت غير موجود هاي ما حب قبل الله مركا تقلاي مركا كل الدين كنا هنا تنك الله ها وأفر إلى وطن ساعة كلية اللي يصير ها نمان ما مركا سوية الأرض هاي شرب البقالة هاي تذكر وحن شيء قلها إني مكرنا ساي مسكح وطن يكون حروبان هاي ما دام وطن كان ألو سوق ميستي ميستي أنا أدري سوق دلوقتي أنا محاو فكر ميستي ما أقول حكرون هذي على واضح مركا هرتك حول شيء لها مركا مسكح إنه حروبان إنه مسكح حروبان فرين تاسد قد بالله قد ما هتصنت هاي استاهل عبد الدوف وأكو أجا ميل فوق وجيك تيجي أنا سعطاء على ركاي كوسا دو إس إم تي في سؤال بنكو يديني عفر لا تسعة ولا قصيي مدحوينا ديا كلا هذا يوم حرق بالله ما هدي مدحوينا لا يقدر عفر لا تسعة بس هرت تكوبات صومالي وقبر مدحوينا ما هو كشة ما يا والله يا قدي سال عادي وقبره walaa yaa dhigay way noqon kartaa gabadhu xuddiidi ma jiro okay bismillaah raxmaan hadii aniga madaxweyne la iga dhigi lahaa ee oo go'aan rais dumarkan horta xaq hore marin lahaa waa cadaalad taas talabaad inta sadan kaftanka ka soo tago ee wadankan wuxuu baahan yahay horumarin ballaaran xaq dhaqaale ee horumarinta hadii noqoto dhaqaale hadii ay noqoto ee caafimaad hadii ay noqoto waxbarasho wax ka soo baahan waxaan muhiimada saar lahaa waxbarashada iyo waxa kale oo muhiimada saar lahaa caafimaadka horumarka wadanka umulisooyinka aad baad maadsan tahay okay istaahil ku bilaabaya 4-10 saac baa lagu siiyay waxa la hayaa deegaanka madaxweyne maxaa qaban lahayd waxaan qaban lahaa dawladda deegaanka marka hore horta biyaan ka qotir lahaa 4-10 saac baa lagu siiyay 4-10 baa lagu siiyay waaye marka oo reys horta la markow biyaan ka qotir lahaa eelal baan qodi lahaa eelal baan qodi lahaa kadib hangaraab wax u qodi lahaa ma taqaan bi xireem u sameyn lahaa eelasha biyo soo saarkana magaalada waa ku faafin lahaa adu inta biyo marka shaqeyn lahaa biyo horta ka qotir lahaa magaalada ma garatay biyo marka ka qotiro marka horumarkii kale halka laga jaanqaadi lahaa yaa raadkii fiirin lahaa hadana adiga dal ma santa ay magaagi walaal jimcaale shaq abdi wali walaal jimcaale wad ma santa ay dal wax fiidan wax ka sheegaya iyo dacwa ka sheegaya habay walba waa soo caa telefoonkayga ma qabtaan sm weeyaan tani waa mid cusub sm tv walaal laakiin way ka gaadhi farinta mid yahay diga garcia dad ma santa ay aniga magacaa ku bilaabay waxa lagu siiyay waqti 4-10 saacadood waxa deegaanka laga dhigay madaxweyne maxaad qaban lahayd bismillaahir rahmaan rahiim magacaygu waa saalim farshid هذي محو وقت وكله يو جابينه لكن واحد كمان يكتب لا بلا واحد ليه لها نبت قليه دكوب نبت قليه نبت قليه نكتب لا بلا مركب إذا ما تدس العيد أو سمين العيد مس ما حد سمين له ما عيدا كن شرم بان عيدا كن نيو بورسكا يا عيدا ما ذن أمني وحل سارة وما تيجي له وما تيجي له تيجي له السوق له أدب ما تصنعه بلا بيكوسو ده S M T V سؤال بلو الدنيا عفر لا تسعة بلو سيجي وحلاقي دي ديان كنا مدحوين ما حب كمان السلام عليكم مقعد بدر محمد فارح هدي عن اسكت ضيو هرت هو تشري مدحوين صوم مري معهم كل افر لا تم تريد افر لا تسعة هو تشري او تشري هو شو جوان في ليه هذا نوس قرن يا هو داون يلف تيسو لكن ايفن هدي انا اسكت ضيو هرت كو وعنك شقين لها هرمركا يا نظافة عاصمة مقالة أنا أطرح لها مقالة ذي تشك تشكا because of it مقالة قهرتها كو قشم بدري
أديان مركز الفيريو المجال ده بدن كده مركز محاكرة هذاي الدحقة هذا ودوين دي سن مرهن مجال ده نضيف دي دمها كسنو سو فيرستي وحنا كبلا بلاها حبك عن مجال ده استركتشر كده وهاجتشن له عاصمة ده كبعدي محاكرة أيام وجود بلاها وحكلا وحنا لا ياي أفرل لا تنبض أنا يقبته مدعوينه وحشر دور سنة شوكة بس لكن مدعوينه كست يقف كستو مسؤولة خرطة خلك وجوه الرئيسة السجع أيام حان كرادة تيسة أيو أيوكم بالجارية وحضرك إسم مدعوينه هل بيلو شوكة يا دربة السجع يسبدلي كيس شر السكرات كايو دربة عيلة يسبدلي ها دن تيسة خاص كوكا شقينا يا وينك ما قروح بدناه نين كان فكره يا دنت امديسا وفالح ماذا فكر كنا واو ديلا كوكا داز واي ايان انا اولى هي وحن كان شقين لا مره اد يا دول ما تنت عبر لا تزعوا يا ستا دي كان مدحين لا دغاي محل قبل لا دي كلي هورتا مغعي هو امير حسن محمد افري لا تنسع دي كلي هورتا وقت ير وقت غير لكن ان كستو وقت غير هي كلي وانت عند الباب كيغي غرغا ونا نغاجسن يوم بين نكونيسا انت هذا غريا كان غير زين نقله غريا هذا بساله ما سنتي ما هاي يقول لي امير حسن محمد امير وما سنت انت من نقلسا امير غريا ايش كشخه سنه ان ما هاي هو كبلاويا افر لا تسع ولا ستا حلا ادي ديان كان مدحوينه ما حد قبل لي بسم الله الرحمن الرحيم ما هاي هو خضر شغبله ان يو افر لا تسع وقت سكير وين ما غير سا وقت وحلو قون كرمه لكن سي تت من كنسا شعر الحرم من سودينها هذا ما صدق أول في عمل قبته ما حبيش نسيت إلا طبعا الواحد أولي برتن كجيرنا برنامج كي كفتن كي يسوالا كديسكي مجاردة تشيكتشيا وحنا أكتر هذا جرب كي يكسون إن جبر سماله وكم إذا برشة كود لكن مجاردة تشيكتشيا ولا المجا عجبوك بالعبية واحد يستاهل مدة أفر يلا بعد تنسى عروضة ومالين يهبين تيا كنا مدحوين الله يعيد يا محب قبل الله درق من سمين يا دكت دكت أو ما بضبط نال أدلة ميتة دكت يكتب مسامين لا دابا راه اوكي ما حاجه نمعو نمعو نمعايو معطيه هيك جيا تسمع علي يا دول ما تنط قال كيسه دو برنامج كابتن كاي كدس مغاله جيججا وحا لو سيي مده 24 ساعه دوده مدحوينه ديغان كلا دغاي ما حد قبان لا هورتا وا هورتا مغعاي محمد احمد احمد الحمد لله ويان ايه مالك وراي 24 ساعه هورتا وا اسكا يرتايبا ايه هورتا وا سودي لايت محابيستي مساجد ما كو محابيستو كرايسا جيل كجيده يا سودي لا ايه يا انت كلام مساكين اسكا عاون لا كلي وقت اسكا يرتي هذا ما صدق كسو دو ما معايا كو بلاويا وحا استا مده 24 ساعه دولا وحانا لا غا دغاي ديغان كان مدحوينه ما حد قبان لا بسم الله الرحمن الرحيم اد بود ما سنتي مغعي وا جمال محمد علي شرف عبدي افرد ساعه مدحوينه لا غا ديغانكا وحن قبل لها هرتا المجال هذا نظافة ديها هرتا مركة أهر ريسا بلعيد عاصمة بلعيد عاصمة كو أيان قبل لها مركة أهر ريسا مركة اللبان ضدك مساكين تا حفيسيها كوب دبان اللو شقينين أيان وحوين هرتا باهيدو دا عن دبول لها يا سيدي اللي باهيدو دا مدبول لها ما هي واحد تردد مساكين أو حفيس مكي مدان اللو شقينين خير لدن اللو شقين هي مركة تبدس أي اما مدحا مسوقان لا دغالم لا مسوقان لا دغالم لا اد يا اد بود ما حسنتا ان بسم الله الرحمن الرحيم ان كسو دوو اس ام تي في وحان كو ويديي 24 ساعه ود هيستا حد ديغان مدخوينه لا دغ ما حد قبن لا وحان قبل لها جيدكا عاصماتكا ودوينك ان مارتي بيا انت اسك شغيلا 24 ساعه 24 ساعه انت اسك شغيلا اد بود ما حسنتا ان داورياش ما قيمه هي قدرته مدنو سكستو نو داوانيسان يا ميل كستو نغا داوانيسان با ادي ادي ياد ما تنتين وحانو ماهد علينا انا كسو قيب قرياشي ري جيجيجا وبرنامج كي كفتنكا ايو سؤالها كدس كي مغالي جيجيجا وحانا سي تو سيد الله سعوتيني يعني عبد الرحمن محمد افكادو تاني انتان برنامج كي كنت حيقا اسوه سو نقونا انا وحا كاميرا دوبي صاحب بي عبتوش تاني انتان برنامج كي كنت حيقا اسوه سو نقونا انا وحا كيوتا انا سداسيو نبت قلنا